بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ اڄ اساں تہاݙے واسطے پروگرام گھن کے آئے ہیں وسیب دے رنگ، اور ساݙے نال ملتان دی خوبصورت آرٹسٹ، ماشاءاللہ تھوڑے جہے عرصے دے وچ بڑا سارا نام انہاں نے بݨایا۔ ساݙے نال موجود ہن دعا چوہدری صاحبہ۔ انہاں کول پچھسوں کہ کرونا وائرس توں بعد ہݨ تھیٹر کھل ڳئے، تہاکوں کیسا لڳدا پئے اور کیا تھیٹر ݙیکھݨ واسطے لوگ آندے پئن یا کائنا، انہاں دا کیا آکھݨا ہے؟ جی میڈم۔ السلام علیکم۔ کرونا کے بعد تو، کرونا سے پہلے جیسا ماحول تھا تھیٹر کا، اور کرونا کے بعد بھی ویسا ہی ہے، بس تھوڑا سا چینج آیا ہے، کیونکہ کرونا کے دوران لوگ بہت ڈسٹرب ہوئے ہیں، ان کے کام بہت ڈسٹرب ہوئے ہیں، تو ہر بندہ مائنڈلی طور پہ اتنا فریش نہیں ہے کہ وہ فوری تھیٹرز کی طرف رجحان کر سکے اپنا۔ لیکن پہلے جیسا ہی ہے، کوئی اتنا زیادہ چینج نہیں آیا، اور بہت مزہ آ رہا ہے۔ پبلک ہمیں بہت زیادہ ویسے ہی پیار دے رہی ہے، جو لوگ آ رہے ہیں، جو لوگ آ پا رہے ہیں، تو ہم سب ویسے ہی انجوائے کر رہے ہیں۔ اچھا، تساں کیا سمجھدے وے کہ ڈرامے دے وچ وی کوئی تبدیلی آئی ہے؟ کیا ڈرامہ جیویں پہلے تھیندا پیا ہئی، اوہو ڈرامہ تھیندا پیا کہ یا ہݨ کوئی ڈرامے دے وچ کوئی زیادہ اچھا پن آیا ہے؟ نہیں، ہمارا ڈرامہ چینج ہے۔ اس سے پچھلا جو ڈرامہ تھا ہمارا اور یہ والا جو ہمارا ڈرامہ ہے، یہ چینج ہے۔ مطلب، لاک ڈاؤن سے پہلے جو ڈرامے چل رہے تھے، ان والی کوئی بھی بات نہیں ہے، ٹوٹلی چینج ہے۔ تو ہم نے لاک ڈاؤن کے دوران اپنا جو ہے کام اور اپنا ہر چیز، مطلب، پہلے سے زیادہ اچھے کرنے کی کوشش کی ہے اور ابھی بھی۔ تساں کتنے عرصے توں وے فیلڈ دے نال وابستہ؟ میں 2010 میں میں نے پہلا ڈرامہ کیا تھا، تو اس حساب سے مجھے 10 سال ہو گئے۔ بیسیکل تساں ملتان توں بلانگ کریندے وے یا کہیں ٻئے علاقے توں؟ ہاں جی، بیسک میں ملتان سے۔ اچھا، ول تاں ایندا مطلب ملتانی وے، سرائیکی وے۔ اچھا، ماشاءاللہ۔ اچھا، اے ݙسیسو کہ جھوک ٹی وی دے بارے تہاݙے کیا کمنٹس ہن؟ جھوک ٹی وی، ویسے، لیکن ہݨ میں دیکھاں گی تے باقی بہت اچھا چینل ہے، اے تے بہت اچھے اچھے پروگرام وی آندے ہون گے، جس طرح تسی گفتگو کر رہے ہو۔ تے میں ساریاں نوں ایہی کہواں گی تے زیادہ سے زیادہ اینوں دیکھو، اگر یوٹیوب تے ہے تے سبسکرائب کرو، لائک کرو، اپنے فرینڈز نال وی شیئر کرو، تے بہت اچھا ٹی وی ہے۔ ہݨ تساں ضرور ݙیکھݨا ہے، کیونکہ اڄ اساں تہاݙا پروگرام کریندے پئے ہیں اور خصوصاً اڄ اساں سٹار لائٹ دے جتنے وی ستارے ہن، سٹار لائٹ تے جتنے وی، کیونکہ ہر پھل دی اپݨی خوشبو ہوندی ہے۔ ٹھیک ہے، ماشاءاللہ اتھاں جتنے وی آرٹسٹ کم کریندے۔